ساعات une maman تبدا تزرب elle a pas le temps de déposer ses enfants للقرايه ولا تخدم برشا وما عندهاش وقت كيف pour déposer ولا chercher les enfants de l'école ولا عندهم anniversaire ولا les activités. Donc Bim Taxi elle a fait un programme spécial pour les enfants avec une sécurité caméra bien sûr, avec tous les chauffeurs عندهم caméra باش تبع ولدك tout le trajet حتى لين يوصل البلاصه اللي باش تبعثوا ليها. اقعدوا معايا خاطر on va le tester tout de suite. Alors première fois oh شو مالا جو هذايا باش تمشي عروس كاتو. En plus c'est ton anniversaire aujourd'hui. Joyeux anniversaire. Ça y est, tu as grandi mon fils. T'es comme un grand. Vas-y, allez monte. أهلا بيك. Ça va? Ça va madame حنان. Ça va شحويك. أهلا بيك عبد الستار. Ça va? Donc أنا خايفة خاطر أول مرة باش خلي وجهي يمشي وحده تاكسي. Donc بيم تاكسي الفازة طيارة دوب ما ولدك يطلع في التاكسي le chauffeur il déclenche automatiquement la caméra نتاع الواتساب فيديو. Voilà. Voilà. هاو. يا باي باي سي يوسف. دونك باش نقعد هكا حتى لين يوصل المكتب ولا تحب تبعثوا لانيفرسير. دونك تحط انت وجهك عايش وجهي قدام الكاميرا. فوالا ميرسي بون روت. تشاو باي باي. تشاو تشاو باي باي باي. هيا عطيني ابعث لي بوسه يوسف. ليه عطفري بوسه هوني بوسه في الكاميرا غادي. ميرسي عايش خويا. عامله عليك عايش خويا.